گھنٹانی گھنٹہ گوں موبائل، گوں پب جی ءَ، گوں فضول مجلس و دیواناں تئی ضائع بوگا انت۔ حتیٰ کہ ما انچو سنگ دل بنتگاں کہ مئے فرض نماز تک ضائع بوگا انت۔ حالانکہ اللہ پاک ءَ دین ءِ پوری نظام ہر وقت ءِ سرا کت۔ پوری نظام وقت ءِ سرا انت۔ ہمے وجہ انت کہ قرآن گوشی، "ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔" تئی نماز وقت ءِ سرا انت، وقت کٹی نماز قضا بیت۔ نماز وقت ءِ توکا تئی ادا انت۔ وقت کٹے قضا بی، تو اگر قضا ءَ وانے، لیکن گناہگار و بے، اگر توبہ کو بلائیں توبہ، اللہ ترا معاف کنت۔ لیکن مئے و روٹین بنتا، عادت بنتا کہ مئے نماز قضا انت۔ یا قضا یا کہ اللہ معاف بکن، بالکل نوانا ما۔ تو اے عجیبی، یعنی منی تئی مسلمانی، یقین بکن کہ من تو چو وتارا یعنی کہ غیر ذمہ دار کتا، اے وڑ من تو وتارا مطلب اشیں کہ انچو بری ذمہ کتا۔ تو منی عزیزاں، اے چیزاں چی منا و ترا سک سک یعنی دور بوگی انت، تاکہ منی تئی آخرت برباد مہ بیت۔ منی تئی مثال من چدو ساری بھی سمجھائینتا، مرچی ہم گوشی۔ منی تئی مثال ہمیش انت کہ من تو وتی لوگا چہ در اتکگ شتگاں ڈنی ملک ءَ، جیسے دبئی، مسقط، کجام بھی ملک بہ بیت۔ نو اودا تو وقت ضائع کنے، لوگا پیسہ را نہ دیے، زر ہمودا بباد دیے، چکان ادا گژنگا، نو تو بگوش۔ نو تو بگوش کہ تئی دبئی روگ ءِ مقصد چی بوت؟ یک مردے وتی قصہ کت، گوشی من شتوں دبئی ءَ، گڑا من گیش ہمے فلم چارگ و سیما چارگ، یک یک فلمے گوشی من چچو برا چارت، نوک فلم اتکگ ات۔ فلم نوک ات، انڈیا ءِ فلم۔ تو ایشاں یک یک فلم سجے روچ وتی ضائع کتا۔ بزاں ماہانی ماہ گوست، لوگا کلدارے راہ نہ دنت۔ گڑا پتا ریلی پر کتا راہ داتا کہ دکان والا راشن نوں مارا نہ دیگاں، تو مہربانی کن ہمے سینما ءِ ٹکٹاں راہ دے، ما دکان والا را دیاں نی، بلے مارا راشن دنت۔ ہمے سینما ءِ ٹکٹاں تو راہ دے مئے واسطہ، بلے مارا راشن دنت۔ چک سمجھداری بی، زانت کہ من غلط ہوں۔ تو پدا ہمے فلم چارگا یلہ دنت، تو پدا وتی لوگا زر راہ دیگ شروع کن۔ تو من تو یعنی صرف سینما ءِ ٹکٹ جمع کنگا آیاں۔ من تو صرف اور صرف ڈنی ملکا آتکگاں، صرف سینما چارگا۔ تو اے منی تئی واسطہ نقصان نہیں چیز۔